السلام علیکم، کیا حال؟ امید کراں ٹھیک ٹھاک ہوسو۔ میں ناں محمد وسیم، تساں یوٹیوب چینل وسیم جانے ولاگ۔ تے اڄ دی اساں کراں پئے ویڈیو شروع۔ تے تہاکوں ݙساں اڄ بس انہاں دے حادثہ ہے۔ اڄ میݙا انگوٹھا کپیا ڳئے پیر دا۔ اے میں پٹی ٻدھی ٻیٹھاں۔ اتھاں اڄ کہاڑی لڳی ہے میکوں۔ اڄ جو مریم نواز ٹپی ویندی ہئی، کوئی 15، 20 گݙیاں ہن، او پچھوں سکیورٹی پروٹوکول اچ ویندی پئی ہئی، تاں کائنہ فلیکس وی ݙکھیساں۔ تے تونسہ موڑ تے ٹپی ݙیو، کائنہ فلیکس لڳے پئے نظر آ رہے۔ ملک افضل تھی ڳیا، سلطان تھی ڳیا، قاسم تھی ڳیا، احمد حضرات تھی ڳیا، حمزہ شہباز شریف، سارے دے کائنہ فلیکس لڳے کھڑے، او تک میں ݙکھیساں۔ تونسہ موڑ تے جیڑھا ݙکھاں۔ امید کراں تہاکوں ویڈیو ساری پسند آسی۔ تے جیڑھے وی سارے چینل نال ضرور سبسکرائب کرن، لائک وی کریسن۔ تے آل تے کلک، گھنٹی زور ݙے کے آل تے کلک کریسن تاکہ ساری آوݨ ویڈیو سارے تک پہنچ سڳے۔ تے میرا جیڑھا پیر کپیا تے میں ݙکھینا۔ مارکا اڄ مریم نواز آئی ودی ہئی۔ اڄ ویندی پئی تونسے، تونسہ شریف۔ جو ٹپی ہے تونسہ موڑ دے اتوں۔ ملتان آئی ہے، تونسے ڳئی ہے، دریا تے سندھ کھڑی رہ ڳئی۔ جیڑھے پئے کائنہ فلیکس لڳا کھڑا۔ لوگ جو چوک تے ݙکھینا، چوک تے کائنہ فلیکس لڳا کھڑا ہوسی۔ او جیڑھے پئے تھوڑا تھوڑا نظر آندا کھڑا ہوسی۔ اے ڳالھ ہے، اتوں ݙیکھ، تھوڑا تھوڑا۔ ہاں، اٹھا۔ اٹھ آخری۔ او سامݨے میݙا مسات ٻیٹھے تھیا۔ چل، thank you. لیکن اپݨے ٻاہروں دا جیڑھا موسم ہے، ایݙے پاوے کتھائیں جھڑ ہے، کتھائیں ہے، فی الحال تاں چٹکا نکتا کھڑے۔ ایݙے پئے ٻاہروں دا موسم۔